تاخ کریستیانان دگل پشککا تاخ شیله کونترین تاخن باجر دهوکنه افغانه مالا بطرس حكيمه اوه ابا اش كويت هاتني اش اردن هاتني اش بغداد هاتني اش بصره هاتني دلو پتروس کریستیانه و کلدانیه جه زنجیرا مالباتا خو 5 کس دیتینه کل وی تاخیش دایگ بوینه با پیره با بیویو با پیرویو حتی دگه تا کروی پتریا جیه خو لوان کولانان در باز کریه هر دیوارک بوی بیرهات نکه هندک دیمنان ده این تا برچاوینوی هلا ايه ابا مالا مختاريه اما مالا مختار قلت مالا حنبدي ابا بالي صالح هزار ونحصدي طبعا وقت ابا اوباكر ابا قصدي زاروکینی چند جاران قصداوان درگهان کریه لججنان شریناهی ورگرتینه یان جی یاری لوان کولانان کریه هزار وشصد وشيستو ايك نوفيدوكي اول جار يهاتن في ساندن مال ديار بكر كتاب هندك ديتن طبيعة اف منطقة جفيل ما داس فكر محل مسيحية همي كتبوا معلومات همي كل داني يجيبون حطا جهتا ديري الويريجي هاي مسيحيون هندك مال يد هوا بصمان هابين بشوا جهيجي هان اف خانيتها خاري جهيجي هبون دیروکا دستپیکا آکنجی بونا خلکی لباجر دهوک دیار نینه لی او میجوه های دیار دکن کو مسلمانو کریستیانو جوهی تعداد جیان لدیف هندک جدران سالا 1807 500 کس لوی تاخی دجیان اوج هر سه آینان بون وكيا ديار محلا مسيحية محلا فلا ومحلا شيء إيك كمن ترين تاخد باجر دهوكينا إيش بنامالت كمن في تاخي بنامالا مفتية كو تاريخ مجونا دياره 1700 دا بنامالا مفتي الفي محلا مسيحية محلا شيء يدليجيون وتانو كجي جلك عرض الفيري ماي في جاي فروتي بس هندك ماي جبر برفرهبونا باجر دهوکی نه گندن وی دمی لدوروبر بوین تاخن باجری لتاخی کون هشتا مایه کبناو تاخی کریستیانانو پشکک جی بناو تاخ شل ناف داره لوی تاخی نزیکی 30 خانیان هنه که تمتن هندک شوان دنابرا 150 حتی 200 سالان دانه هندک شوان جی چه دستکاری دیدا نهاتیه کرن لی پتریا وان هاتینه چول کرن جبر کو مطرسیا حرفین السره و او بنیات دهوکانو کنه ایوب نصری روداو دهوک